کلچه شوری بدخشان است. این لباس مردم درواز شغنانمان است. در روزهای در جشن ما از این استفاده میکنیم. د بدخشان له ښکلو غرونو او درو څخه ارزو هغه افغان نجلۍ چې د نندرتون په یوه وړه غرفه کې د ښکلي بدخشان لاسي صنایع او له قیمتي ډبرو جوړې ګاڼې نندارې ته وړاندې کړي دي. خوشبختانه توانستیم که ایالت بدخشان محصولات صنعت بدخشان که آماده کردن اونا رو بتونیم به نمایش بگذاریم. فقط این چیزایی که ما آوردیم این مثلا این طبقه که آوردیم یعنی خیلی لاجورد بدخشان است، حمله نقره‌اش که خوشبختانه بسیار خرید و فروشی خوبم شد که دو دانه از اینا باقی مانده. دیگه این کلچه شوری بدخشان است، شیرین نیست. این تاقینا رو خو مشهور است دیگه در بدخشان. این فرهنگ مردم بدخشان مون است. این تاقین چیزا. دیگه این لباس مردم شغنان درواز اشکاشان است که معمولا از این استفاده میکنن. این لباس به نام گل انار یاد میشه. اینا معمولا مردم ما از این استفاده میکنن. دیگه این چادرها کی است؟ چادرای گل سیب است. معمولا ما از اینا به خاطر روسری استفاده میکنیم، یعنی چادر. دیگه این لباس مردم درواز شغنانمان است. اینا دیگه این لباس مردم خود شهر است. اینا مکمل مرادیزی از خودمان است. دیگه یک اندازی از خود دستوزی است از خانمان ولایت بدخشان است. دیگه این دسترخوانه رفزایی است. معمولا در روزهای در جشن ما از این استفاده میکنیم، دستوزی است دیگه. دیگه این چکنای بدخشان است که البته مشهور هم است دیگه. نه این عملی دست داشتن. خوینی چینی شورچای خری است. مهمترین چیز اینم چای جوشمان است. عملی از اینا ما شورچای میخریم. دیگه اینی موملایی بدخشان خالص خاص. دیگه اینی زیره که خیلی کوههای بدخشان چینده شده. 14 دانه آوردیم، فقط 2 دانه‌اش مونده در روز. آرزو وایي چې د لاسي صنایعو په کارخونه کې 25 میرمنې په کار بوختې دي او هغوی ته یې د کار زمینه برابره کړې. خو دا یوازې د 25 میرمنو کاري بوختیا نه ده، بلکې میلیونونه افغان میرمنو ته دا پیغام ورکوي چې خپلې هیلې ژوندۍ وساتي. تمام خانم‌های گفتنی دارم که هیچ وقت تسلیم نشوند. همیشه یک روزانه امید به خود داشته باشن، همیشه امید داشته باشن که یک زن همیشه هر کاری که بخواد میتونه. این من امروز تحصیل ندارم، من در جمله بسیار بینم، اما هیچ وقت تسلیم نشدم. میگم که من میتونم که انجام بدم هر کاری. آرزو چې د لوړو زده کړو هیله لري له حکومته غواړي چې د اقتصادي زمینې برابرولو ترڅنګ هغوی ته د زده کړې اجازه هم ورکړل شي.